هلا والله، بسوي معاكم اليوم السمبوسة الزنجبارية بطريقة سهلة وأكيد لذيذة. أول شي بحمس البصل على النار، بعدها بضيف الثوم والزنجبيل وبضيف اللحم المفروم. ضروري أعلي النار بعدها عشان ما يطلع ماي وينشف. بعدها ضفت الفلفل البارد والجزر، وضفت الماجي، ملح الليمون، أوريجانو وفلفل أسود. آخر شي ضفت الكزبرة ودبس الرمان. بعدها أخذت عجينة ال spring roll، قطعتها بالشكل هذا وبديت ألف السمبوسة. طبعا أول شي بلف بالطريقة العادية، بعد ما ألف السمبوسة راح أخذ السمبوسة وألفها على عجينة ثانية بالشكل هذا. بعدها راح أقليها على الزيت بارد عادي، ما بتشرب زيت، بس عشان أتأكد أن الطبقات كلها نضجت. أضبطولكم فيمتو وعليكم بألف عافية.